ڪرونا ڪرونا وعليڪم السلام. ڪرونا ته توهان ۾ آ. ڇا ٿو چئين؟ سر ڪجهه نه چيو. بڪواس ٿو ڪرين. ڪم جي ڳالهه ڪر. ڇو آيو آهين منهنجي در تي؟ سر توهان ۾ هڪڙو ڪم پئجي ويو آ. اسان ۾ ڪم؟ ها. اهو وري ڪهڙو ڀلا؟ سر اسان کي موٽر سائيڪل ٿي کپي صرف ٻن منٽن لاء اسان وٽ ايمرجنسي آ. موٽر سائيڪل ڪونهي ڪا مون وٽ. سر ائين نه ڪيو منهنجا ٻار بيمار آهن مون کي موٽر سائيڪل ضرور کپي ٿي نه. ٻيو ڪهڙو به ڪم چئو تنهنجو سڀ ڪم ڪندس پر موٽر سائيڪل ڪونه ڏيندس ڇو جو تيل مهانگو ٿي ويو آهي. سر تيل مهانگو منهنجو صرف ٻه منٽ ڪم آهي نه سر ٻارن جي ايمرجنسي آهي. سر ٻارن جي ايمرجنسي ڇا ٿو چئين اچ حالت ڏس ائين نه ڪيو سر. ڪيڏانهن بيماري ڪيڏانهن ڪرونا هل هل. وڏي ڳالهه آهي يار انهن ۾ زميندارن ۾ ته ڪو ڪم ئي نه پوي. وڃانس ٿو وري ڇا ڪندو وڃانس ٿو الله ڪندو ڏيندو. وري ڇا کپي وا؟ سر موٽر سائيڪل کپي مان جا ٻچا جيڪي آهن صفا بيمار پيا آهن ايمرجنسي آهي ائين نه ڪيو توهان ڏي هجي سمجهي آيو آهيان. ننڊ به ڪرڻ ڏيندؤ يا رڳو ٺڪ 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 ٺڪ. ڏينهن رات ايسين ۾ سمهي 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 ٿڪجي ٿا پئو پوء به اسان اچي يار ڪم جي لاء آيا آهيون ائين نه منهنجي هٿن ۾ ڏس منهنجا ٻار بيمار پيا آهن مرن ٿا پيا يار موٽر سائيڪل ٿي مرن ته ڀلي مرن اسان پاڻ ٿا مرون هيڏي مهانگائي ٿي وئي آهي پيٽرول ڏس نه ڪيڏو مهانگو ٿي ويو آهي مان توکي گاڏي ڏيان ڪونهي ڪا گاڏي بابا هل هل وڃ هل.